دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا دوست لیاقت خان قرئی، ماشاءاللہ شیخ وان منڈی تے آ ڳئے سے، جیڑھے رحیم یار خان دے وچ ہے۔ ماشاءاللہ سوہݨے سوہݨے ابلق وچھے کھڑن جے، سفیدی ہن، ابلق ہن، لال ابلق ہے، ݙیکھو ماشاءاللہ۔ ہکی لاٹ دی لاٹ ہے، ݙیکھو ماشاءاللہ۔ ٹھیک ہے نا، تو دور کوں ݙکھاواں، ݙیکھو ماشاءاللہ۔ لاٹ دی لاٹ ہے، ݙیکھو ماشاءاللہ۔ ڳالھ نہ ٻدھے سئیں۔ ماشاءاللہ سوہݨے سوہݨے وچھن سئیں۔ اے ݙیکھو سفید ہے سئیں، اے لال ابلق ہے، اے کالا ابلق ہے سئیں، ماشاءاللہ۔ اے ݙیکھو سئیں ماشاءاللہ، بڑے سوہݨے سئیں، چولستانی کٹے سئیں ماشاءاللہ۔ اے ݙیکھو چولستانی وچھن سئیں ماشاءاللہ۔ او ہک گلابی ہن سئیں ماشاءاللہ۔ ݙو وچ گلابی ہن سئیں، سفید ہن سئیں ماشاءاللہ۔ اے ݙیکھو گلاب ماشاءاللہ۔ اے ݙیکھو جالب دنیا والے نسل والے ماشاءاللہ۔ اے ݙیکھو، ٹھیک ہے نا، مالک نال ڳالھ کریندے سئیں، چوکھے پیسے۔ ادا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چوکھے پیسے مندی پٹھا ہک دا؟ پٹھا منگدے 3 لکھ 30 ہزار۔ 3 لکھ 30۔ دنیا پوری ݙیہدی ویڈیو تے پورے پیسے چا منگی تاں وک ونڄے۔ پورے پیسے منگدے پئے۔ 3 لکھ 30 ہزار۔ 3 لکھ 30 ہزار۔ موبائل نمبر ہے؟ 0327 3548091۔ نمبر آ ڳئے سئیں، ناں کیا ہے؟ شاہد گوپانگ۔ شاہد گوپانگ سئیں، چوک بہادر پور the form ہے، سوہݨے سوہݨے ایندے ٻئے وچھے کھڑے سے۔ کاروباری آدمی ہے، ݙاڈھ فراڈ والی ڳالھ کائنی، تساں خود وی گھن سڳدے وے۔ میرا نمبر ہی پروفائل وچ لڳا کھڑے، ماشاءاللہ، اے ݙیکھو سئیں۔ میں ذاتی طور تے اینکوں ڄاݨدا، کوئی ݙاڈھ فراڈ والی ڳالھ کائنی، ٹھیک ہے سئیں۔ سوہݨا ابلق وچھا کھڑے سئیں، ماشاءاللہ۔ ہک ابلق ہے، ہک لال ساہیوال ہے۔ پہلے ابلق کوں ݙیکھ گھنو، دیدار کر گھنو، ماشاءاللہ، اے ݙیکھو سئیں۔ ماشاءاللہ، اے ݙیکھو۔ اے لال ساہیوال ہے سئیں پیور۔ ماشاءاللہ سئیں، سوہݨا ہے سئیں۔ اے ݙیکھو، ماشاءاللہ۔ دیدار کر گھنو، اے ݙیکھو، ولا سئیں۔ ݙو تہاکوں ݙکھیندا پیا، ماشاءاللہ، بیک سائیڈ کوں سئیں، اے ݙیکھو، ماشاءاللہ۔ اے ݙیکھو سئیں، ساہیوال ہے، سوہݨا ہے سئیں، ماشاءاللہ۔ ٹھیک نا، اے ݙیہدے پئے سئیں، ماشاءاللہ۔ ہائٹ ݙیکھو، قد وزن ݙیکھو سئیں، نسل ݙیکھو، جھالر دُنی ݙیکھو، اے ݙیکھو۔ ماشاءاللہ سئیں، اے ݙیکھو۔ اے ابلق ہے سئیں، ماشاءاللہ، سوہݨا ہے۔ ادا، اے ݙے آ۔ چوکھے پیسے منگدے، ایں ابلق دے چوکھے منگدے؟ ایں ابلق دے میں منگدا سئیں 11 لکھ۔ 11 لکھ۔ او وی لال ساہیوال دے؟ او وی 14.5۔ ساڈھے؟ 14۔ 14.5، او کیڑھی نسل ہے؟ او برہمن ہے۔ اچھا، برہمن ہے سئیں۔ ماشاءاللہ، ولا تہاکوں ݙکھیندا پیا، کن کوں سئیں نشانی ہوندی ہے برہمن دی، اے ݙیکھو، ماشاءاللہ۔ اے سئیں پیور برہمن ہے۔ ساہیوال کلر ہے جے، لیکن برہمن ہے۔ ماشاءاللہ، میں غور نہیں کیتا۔ مالک آہدے سئیں، ماشاءاللہ، ݙیکھو۔ فائنل چوکھے سئیں دے؟ میں کوئی ݙسیسے دا۔ ایندے؟ ہاں، کوئی ݙسیسے دا، میں ݙس۔ توں اپݨا ݙس جو فائنل نہیں، گھٹ کرنا کر۔ 12 دا ݙے ݙے۔ 12 دا۔ ماشاءاللہ، موبائل نمبر ہے؟ موبائل 0307۔ 0307۔ 3824۔ 3824۔ 977۔ 977۔ ناں کیا ہے؟ ناں محمد راشد۔ محمد راشد۔ ماشاءاللہ، خان پور the form ہے، ٻئے وی وچھے ایندے کھڑے جے۔ تساں خود وی گھن سڳدے ہو، ماشاءاللہ۔ کاروباری آدمی، ݙاڈھ فراڈ والی ڳالھ کائنی۔ سوہݨے وچھے کھڑے جے، ݙو ہن سئیں، ماشاءاللہ۔ اے ݙیکھو، ماشاءاللہ، نسل ݙیکھو، جھالر دُنی ݙیکھو، اے ݙیکھو، ماشاءاللہ۔ آ ڳئی سمجھ، ݙو ہن تے ݙو ہن، ماشاءاللہ، گلابی سئیں، پیور گلابی ہن، سنگ کٹے ہن، ماشاءاللہ، سوہݨے سئیں، ہر پاسوں سوہݨے ہن۔ شکل ݙیکھو سئیں، اے ݙیکھو، ماشاءاللہ، اے ݙیکھو سئیں، ٹھیک ہے نا؟ اے ݙیکھو، ماشاءاللہ، خوبصورتی ݙیکھو، ٹھیک ہے نا؟ اے ݙیکھو سئیں، ماشاءاللہ، ہائٹ ݙیکھو، قد ݙیکھو، اے ݙیکھو، ماشاءاللہ، تو کچھ کر ݙیکھو، ماشاءاللہ، اے ݙیکھو، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ، ٹھیک ہے نا؟ اے ݙیکھو سئیں، اے ݙیکھو، خوبصورتی ݙیکھو، اے ݙیکھو، ماشاءاللہ، ݙوہیں جوڑے سوہݨے سئیں۔ اے ݙیکھو سئیں، ماشاءاللہ، ٹھیک ہے نا؟ اے ݙیکھو۔ تاں کیا حال ہے؟ توں ݙسے سئیں؟ اللہ دا شکر۔ اے جوڑے دے چوکھے پیسے؟ جوڑے دا 30 لکھ۔ پرلے دا؟ پرلے دا 13 لکھ، ایندا 17 لکھ۔ ایندا 17 لکھ؟ جی ہاں۔ اچھا، ماشاءاللہ۔ چارے دا یعنی کہ 30 لکھ منگے ہوئے؟ جوڑے دا، جوڑے دا 30 لکھ۔ جوڑے کیڑھے دا؟ اے چٹے بھائی۔ ایندا؟ جوڑے دا۔ 30 لکھ؟ جٹ دا۔ جٹ دا؟ ݙو دا؟ 30 لکھ۔ اوں پرلے دا؟ او اپݨے ڳئے۔ اچھا، او اپݨے ڳئے۔ جی ہاں۔ اچھا، موبائل نمبر؟ 0308۔ 0308۔ 38603۔ 3837۔ 603۔ 603۔ 0308 3837603۔ ناں کیا ہے؟ محمد شفیق۔ محمد شفیق۔ خان پور سئیں دا گھر ہے، فارم ہے، ایندے ٻئے وچھے کھڑے جے، ماشاءاللہ، سوہݨے سوہݨے۔ میرا نمبر ہی پروفائل لڳا کھڑے، تساں خود وی گھن سڳدے وے۔ کاروباری آدمی ہے، ݙاڈھ فراڈ والی ڳالھ کائنی، تے خوف خطرہ گھنݨ دی ضرورت کائنی۔ سوہݨا سوہݨا وچھا کھڑے، جاڳی چیک سئیں تھوڑا جیہا۔ ماشاءاللہ، سوہݨا سئیں، ہائٹ والا وچھا سئیں، ماشاءاللہ، وزن والا ہے۔ ݙیکھو، نسل ݙیکھو سئیں، جھالر دُنی ݙیکھو، ماشاءاللہ، بڑا خوبصورت ہے۔ مالک نے ماشاءاللہ پالیا کیویں، اے ݙیکھو، دُنی ݙیکھو، جھالر ݙیکھو، اے ݙیکھو، کمبٹ ݙیکھو سئیں۔ ماشاءاللہ، آ ڳئی سمجھ، کھیرا ہے سئیں، خاصیت ہے، 2027 واسطے لڳسے، ٹھیک ہے نا؟ لوک سوہݨے سوہݨے شوق کوں جیڑھے پالی کھڑن سئیں، ماشاءاللہ، ہر نسل کوں۔ کوئی 2 مݨ دا ہوندے، 3 مݨ دا ہوندے، 8 توں 10 مݨ وزن ہے، ماشاءاللہ۔ اے ݙیکھو سئیں، ماشاءاللہ، چولستانی کٹے جیسے، ماشاءاللہ، اے ݙیکھو۔ کٹ کے کنفرم چولستانی ہے، ماشاءاللہ، سوہݨا ݙیکھو، کوپر کوپر۔ ادا چوکھے پیسے منگدیں دے؟ ادا انہاں منگدا پیا 9.5 لکھ۔ 9.5 لکھ روپے؟ جی ہاں۔ اچھا، موبائل نمبر ہے؟ 0311 6050741۔ ٹھیک ہے سئیں، نمبر ہی آ ڳئے، ناں کیا ہے؟ ممتاز ہے۔ ممتاز، گھر کتھے؟ بدلی شریف۔ بدلی شریف۔ ٹھیک ہے سئیں، منڈی دے نال ہے بدلی شریف ہک علاقہ ہے، ہوں تے نال اوندا گھر ہے سئیں، ماشاءاللہ۔ منڈی تے آیا تے اے فارم ہے اپݨے سے؟ اے؟ نہ، اے کنا، اے۔ اچھا، اچھا، اچھا۔ سوہݨے سوہݨے وچھے کھڑن چا سئیں، گلابی ہن، ابلق ہن، سوہݨے سوہݨے، لاٹ دی لاٹ ہے سئیں، ہکے مالک دی ماشاءاللہ، اوندا فارم ہی ہے پیا سئیں ماشاءاللہ۔ تساں ونڄ تے گھن سڳدے ہو، پہلے دیدار کر گھنو ماشاءاللہ، اے ݙیکھو سئیں۔ ماشاءاللہ، جھالر دُنی ݙیکھو سئیں، اے ݙیکھو، ابلق ہن سوہݨے ہن ماشاءاللہ۔ اے سب کوں زیادہ سوہݨا وچھا اے ہے ماشاءاللہ، اے ݙیکھو۔ لیکن سارے سوہݨے، رزق ہے سئیں، حلال ہے مال۔ اے ݙیکھو سئیں ماشاءاللہ، سوہݨے ہن، کھیرے ہن سئیں۔ 2027 واسطے لڳسن ماشاءاللہ، اے ݙیکھو سئیں۔ دیدار کر گھنو سئیں۔ اساں کوئی ایمرجنسی، اساں تھوڑا پچھے تھی ویندوں۔ ماشاءاللہ، اے ݙیکھو سئیں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے نا، خوبصورت۔ اے اپݨا ہے؟ ماشاءاللہ، اے وی گلابی ہوندا اپݨا سئیں، ماشاءاللہ، اے ݙیکھو دیدار کر گھنو۔ اے وی ہوں مالک دا سئیں، ماشاءاللہ، اے ݙیکھو۔ ٹھیک ہے نا؟ اے ݙیکھو ماشاءاللہ، لاٹ دی لاٹ دیدار کر گھنو۔ اے ݙے آندا۔ اے چوکھے پیسے منگدی نے، انہیں چھوٹیاں دے۔ انہاں دے سئیں۔ ہاں، اتھاں تھی کھڑ، اتھاں کعبے دے سامݨے آواں۔ اتھاں اُتے منہ کر میں لے۔ ہاں۔ ترے 20 20۔ ترے 20 20۔ او پرلے دا، اے اپݨا دا، اے سوہݨے دا۔ ایندا 4.5۔ ہاں، او وݙے دا؟ 5 20۔ 5 20۔ Mobile number? 0304۔ 0304۔ 39۔ 39۔ 44۔ 44۔ 74۔ 74۔ 261۔ 261۔ ناں کیا ہے؟ رفیق۔ فارم کتھاں ہے؟ کوٹ فقیر ہے۔ کوٹ فقیر ہے، وݙے شہر دا ناں ہے۔ چوک بہادر پور کوں اڳی تے۔ چوک بہادر ہاں، ٹھیک ہے جی۔ باقی دوستو، میرا نمبر ہی پروفائل لڳا کھڑے، کاروباری آدمی، ݙاڈھ فراڈ والی ڳالھ کائنی، ٹھیک ہے؟ تساں خود وی گھن سڳدے وے۔ چلو، سوہݨے سوہݨے وچھے کھڑن تے گلابی سئیں، سفید ہن، نکرے ہن، ماشاءاللہ سئیں، اے ݙیکھو۔ سوہݨے جھالر دُنی والے سئیں، اے ݙیکھو، ماشاءاللہ۔ جھالر دُنی ݙیکھ گھنو، اے ݙیکھو، ماشاءاللہ۔ دور کوں دور ݙکھیندا پیا، اے ݙیکھو۔ نسل ݙیکھو سئیں، ماشاءاللہ۔ سفید ہن، اے ݙیکھو سئیں، ماشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ ٻئے وی ݙو ایندے کھڑن چا، اے ݙیکھو، ماشاءاللہ۔ اے گاڑی ہے، ٻدھے کھڑن سئیں۔ اے لے سئیں لال ابلق ہے، اے کالا ابلق ہے، ماشاءاللہ۔ سوہݨے۔ اے ݙیکھو سئیں۔ اے ݙیکھو، نسل ݙیکھو سئیں، ماشاءاللہ۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ اے ݙیکھو، ماشاءاللہ سئیں۔ اے ݙو اے ٻدھے کھڑن سئیں، ماشاءاللہ۔ اے ݙیکھو سئیں، سامݨے۔ شکل ݙیکھو سئیں، ماشاءاللہ۔ سوہݨے سوہݨے سئیں ݙو۔ سفید ہن۔ اے ݙیکھو، ماشاءاللہ، گلابی ہن۔ مالک نال ڳالھ کریں۔ ادا چوکھے پیسے منگدی جھوٹے دے؟ 6.5 منگدے پیوں۔ 6.5؟ جی، جی۔ او ݙو، او دا جیڑھے او ہن ابلق۔ اوندا 8.5۔ اے والے؟ ہاں؟ 8.5 منگدے پیوں، 8 منگدے۔ 8 منگدے۔ فائنل؟ جی۔ موبائل نمبر ہے؟ 0302 2147409۔ ناں کیا ہے؟ اللہ دتہ۔ اللہ دتہ۔ گھر کتھے؟ فتح پور کمال۔ فتح پور کمال سئیں۔ کاروباری آدمی ہے، ݙاڈھ فراڈ والی ڳالھ کائنی، تساں خود وی گھن سڳدے ہو، میرا نمبر ہی پروفائل وچ لڳا کھڑے۔ ماشاءاللہ سئیں، ٹھیک ہے، باقی نویں سوہݨے ساں گاپے ہم سن توک ݙکھیسوں۔ اللہ حافظ۔